مان تنهنجي اکين مان ڳوڙها ڪڏهن نه ڏٺا آهن، اڄ ڇو ٿو روئين پيو؟ ڪيون رو رها هي تو؟ چئي ٿو سائين نوجوان آ جيڪو واري ريت تتل واري مٿو ليٽندو ٿو وڃي، روئيندو به رهي ٿو. هو سائين اهو چئي ٿو آهي ڪو منهنجي هن جيڪو گناهه جو وزن کڻڻ وارو مان ان کي پنهنجو گناهه بيان ڪري ٻڌايان. سائين مون کي ڪا طاقت ناهي. مون کي ڪا به طاقت ناهي منهنجا سهڻا مان ڪونه ٻڌائي سگهندس ان جي ڪري روئان ٿو ته مسڪين جيڪڏهن ان کي الله معافي ڏي. چئي ٿو عمر وڃ وڃ ان کي وٺي آ. وٺي آ ته ان جو گناهه معاف ٿا ڪريو. عمر سڌو تون ماڻهو ڏي وڃي ٿو او نوجوان اسان جو عربي ڪريم صلي الله عليه واٰله وسلم ذمو کڻي ٿو پيو. وما ارسلناک الا رحمت للعالمين منهنجا سهڻو عربي ڪريم صلي الله عليه واٰله وسلم ذمو ٿو ڪري هل تنهنجا ڀاڳ کليا ٿي. سبحان الله ڏاڍي ٿو ڳالهاء ميراڻي ياد اچي ٿي ننڊ ٿي اچي ڇو ته الله جي قرآن ۾ آرام ئي آرام چئو آرام ئي آرام آهي. قرآن جي ان سان محبت هوندي آهي جنهن جي ان انسان جي محبت هوندي آهي جنهن جي قرآن سان دل هوندي آهي. فوجن وارا سلوٽ نه هوندا هئا، پنجاب اوتي به وڃيو پيو هوندا هئا، پنجاب وارو وسيلا سڻائي ڪجا، وري به سڻائي ڪريس. قرآن پيو ٿي، پوء به چئي ٿو ڪرونا آ گئي. عمر فاروق ان کي وٺي ٿا اچون، او نوجوان هلو، هلي ڪري پنهنجي گناهن جي معافي وٺ. منهنجو سهڻو عربي ڪريم وٽ وٺي ٿو اچيس پيو، چئي ٿو او نوجوان ڪهڙو گناهه ڪيو اٿئي، مون کان بيان ڪر، مان ذمو ٿو کڻان. سائين ذمو کڻو ٿا پيا چيس. هڪڙي عورت هئي مان ان تي عاشق هوس. جڏهن اها عورت چيو ڏاڍي سهڻي هئي هوء مون کي ويجهي نه پئي پر مان هن سان وعدو ڪيو ته جڏهن تون مري ويندين هي مان هيئن ڪندس. هاڻي منهنجا سهڻا سائين پهريون اهو چيس سائين مان وڏو گناهه ڪيو آهي. ڪهڙو گناهه ڪيو آهي؟ آسمان ۾ ستارا ڏسين ٿو هڪڙو هڪڙو ڳڻي سائين انهيء کان وڌيڪ گناهه. واري جون ڀتيون ڏٺيون انهن جي هڪڙو هڪڙو ترورو جيڪو آهي اهو گنجي سي انهي کان وڏو گناهه ڀلا ڪهڙو گناهه جي ستت درياهه سمنڊ آهن هڪڙو هڪڙو ٽيپو گڏ ڪجي ان کان چيس ان کان به وڏو گناهه چئي ٿو او نوجوان ٻڌاء ڀلا ڪهڙو گناهه ڪيو آ؟ چئي ٿو سهڻا سائين هڪڙي خوبصورت نوجوان عورت ۽ ان تي مان عاشق هوندو هوس. الله ڄاڻي ٿو اها عورت هن دنيا مان هلي وئي مان غلط ڪم ڪيو آ اهو گناهه آ. منهنجو سهڻو عربي ڪريم صلي الله عليه واٰله وسلم چونس ٿا پيا ته وڃ اکين جيڏو ٽر مان ته نه معاف ڪندم منهنجو الله به توکي معاف نه ڪندو. اهو نوجوان رڙيون ڪندو. ساڳو ليٽندو هلندو ٿو وڃي، رڙيون ڪندو ٿو وڃي، تيئن ڪندي هڪڙو مهينو گذري ٿو، مٿون رمضان شريف جو مهينو ٿو اچي. جبريل امين جڏهن اچي ٿو، منهنجي سهڻي عربي ڪريم صلي الله عليه واٰله وسلم هڪڙي ڏاڪي تي چڙهن ٿا آمين، ٻئي ڏاڪي تي چڙهن ٿا چون ٿا آمين، ٽئين ڏاڪي تي چڙهن ٿا آمين، پڇيا ڪيو ٿو، او سهڻا عربي ڪريم تان پري ڏاڪي تي چڙهيو آمين ڪيو، ٻئي ڏاڪي تي آمين ڪيو، ٽئين ڏاڪي به آمين ڪيو اٿو، ڪهڙي ڳالهه آهي اسان کي ٻڌايو. چئي ٿو او اصحاب اهو جبريل امين آيو هو، ان مون کي اهو چيو آهي، هي رمضان جو مهينو آهي، جيڪو هن جي مٿان عزت نه ته هن مهيني جي عزت نه ٿو ڪري ته ان جي مٿان به لعنت آهي. مان چيو آمين. چئي ٿو ٻيهر جي ڏاڪي تي چڙهيو آهيان. چئي ٿو هن مهيني ۾ پنهنجي گناهن جي معافي نه ٿو وٺي مان تي ان تي به لعنت آهي. چيومانس آمين. وري چيائين ته اهو ماڻهو تنهنجي رحمت کان نااميد جائي تنهنجي مٿان صلوات نه ٿو پڙهي ان جي مٿان به لعنت آهي. مان چيو آمين. منهنجي سهڻي عمر فاروق سائين اٿي چون ٿا او سهڻا سائين اهو ڀٽڪندو ٿو اٿي ان کي معافي وٺي ڏيو. هو رلندو ٿو اٿي ريت ۾ انهي کي وٺي. ماميء جو عمر چئي ٿو وڃ جلدي انهي کي وٺي آ. هو نوجوان کي وٺي آيا آهن چون ٿا ته او نوجوان ڳالهه ٻڌ هاڻي منهنجي سهڻي رب ڪريم رمضان جي مبارڪ مهيني جي ڪري تنهنجا سڀ گناهه معاف ڪري ڇڏيا. رمضان جي مهيني جي.